السلام عليكم ورحمة الله. بسم الله الرحمن الرحیم. تو کا اے منی دوستا ما گندگی نشی بیگیں دنیا تو کا لوگ برباداں مردم جند بھی مردم نشیے کس شی ہچ اعتبار نہ کا مردمان کو نشت نہ کنتے پلانی مشت پلانی نشیے پلانی ہیروینی ہے چی واسطہ منی دوستا چی واسطہ تو وتارا ہی ڈولا کنے چی واسطہ تو وتارا ہی راہ برے والله منی دوستا ما ملکا ہوتی نوجوانا گندے ما حیران بھائی ما نشتگا منی دوستا ملکان کو ہیروینیان گمار ما چونے فلم بھی پوٹو کشتگا من کو کارانش مارا دا پیش دارا بلے خراب بیتا انچے مردمان کو من نشتگا منی دوستا توبہ کتگے یلو کتگے ہیروین گوشتے واللہ کے ہیروین توکا بغیر پریشانیاں بغیر زلالتا بغیر بیگیرتیا دیکھے ہے چیز دیستے ہیروینی مردم منی دوستا ہیروینی دل میرت تھے ہیروینی نظام منی جان چوک چیا ہیروینی ہوتی مات بتان سر بزگ نکا ہیروینی ہوتی برات گہاران سر بزگ نکا ہر چیز ہستے لوگ تو کا با بہائی کا چنچو منی دوستا لوگ پروشتا و حراب بیتا میں ملکانی تو کا او بھلے منی دوستا ماں داچی مرچی میں سر مچاراں کل بلوچان کے سلام پیش کرنا میں سر مچاراں ماں ای مبارکی جامعہ چی مرچی سلامی پیش کرنا کہ آیات وارننگ داتا گا ہمیں مردم کے ہوتی قومہ بہا کن گئے ذرے وستا میں نوجوان بہائش کتگا میں نوجوان بربادش کتگا ذرے وستا وارننگ داتا گا انتے ہر چی کے ہوتی ساکیاں بند نکا یہ ساکی جنگ بھی ما سلام پیش کرنا ادا میں براتانی وستا ہوتی ہمشہ میں دوستا میں قوم دوستی ہا ہمیں مردم لوٹانتے میں قوم شر بھی ہمیں مردم لوٹانتے میں قوم میں نوجوان در بھی آنتی چاہ یہ چیزانی توکا مبارک با منی دوستا آیا یہ چیز ما اللہ تبارک و تعالی دعا کریں کہ آیا توفیق بدنتے منی دوستا گڑا دنیا تو کما گندگیں اشانی موت چی ڈولے بیتے اللہ تبارک و تعالی مردمہ چی ڈولے موت دنتے ما ادھا یک واقعی منی دوستا شمارا ذکر کنا واقعہ چیران شمارا حقیقتیں چیز پیش دارا آئیے چیران ما شمارا حقیقتیں دا چیز پیش دارا ای واقعی چیز اقرارا امی ما شمارا کہ نام تھی یوسف الصالح انہیں علاج کا مردمانی مستشفى عمل سعودیہ گوشتے واحدی کہ ما ایروینی چیز یلو کتگا ما معروف بیتگا گوشتے حکومت کر رہا سعودیہ تو کا گوشتے ما یلو کتگا تقریبا 2 سال گوستا یا روچے پولیسانی افسریہ من سر ٹیلیفون کتا گوشتے کہ پلانیہ تو پجا کارے ایروینی ہے گوشتا ہو من سنگت بیتا من پجا کارا گوشتے کہ مرتا ای مرتا ماشیه پت سرا مردمانی سرا ٹیلیفون کتا کہ بیائے چو میں چوک مرتا بیائے بزیر تے گوشتے شی پتا گوشتا ما نلوٹے میں چوک نہیں ماشی جنازہ بھی نلوٹے میں چوک نہیں گوشتے پولیس میں افسرہ منا گوشتا تی سنگت بیتا تو شر نیکی مردم بچار بیائے بزیر تے بریتے کھال لکنے شمار ثواب رسی گوشتے ما گوشتا شر گوشتے من 2 سے مردم بیتگی ما زورت شتگی ہمیں جا گیا کہ غسل دین تے میتا ما گوشتا مارا گاڑی بھی دی مارا ویشا میتا کاریں گوشتے کہ مارا گاڑی نہیں گوشتے ما گوشتا سبحان اللہ شی مردگی حال تا گاڑی بھی مارا لرس گئے گوشتے ما دیکھے جا گیا گاڑی پینڈتا شتگی ہمیں جا گیا کہ ہمیں اسپتال اشی ہے لاش موجود ہے گوشتے شتگی چٹھی کاغذ زورتا ہمیں ہندی کے عمودہ موجود ہے کاروالا ہمیں ویتان جا گیا صلاح جایا گوشتے ما پیش داشتا ما گوشتا پلانی شکو کر رہے ہیں گوشتے کہ حاضر نفر معافی ذہن ہندی چطور جانتے اب مرتا صلاح جائے تو کہیں ہندی گوشتا حاضر نفر معافی ذہن گوشتے منا ہندی گوشتا یک 2 سیمی صلاح جائے بچا اما صلاح جائے تو کہیں برو بزیر ہے صلاح جائے پچ پہ گوشتے ہندی نشتا صلاح جائے کرما حیران بیتگا چیا گوشتے ما صلاح جائے پچ کتا من سنگتا گوشتا بچارے ہمیشی بلکہ دگر ہی گئے دگر میتے گوشتے واحدے کے ما چادر شی دیما چست کتا گوشتے واللہ منی دوستا اس یہ شکل شیطانی شکلی بیتا گوشتے واللہ قسم وارتیں گوشتے اسی شکل شیطانی شکلی بیتا منی دلت رس کبتا من جلدی دیرت کگا گوشتے ما ہوتی سنگتا وستا گوشتا منی سنگتا باور نبیتا ما گوشتا برو بچارے گوشتے منی سنگتا وحدی کی چارتا حیران بیتا من سنگتا گوشتے ما دار کتا صلاح جائے چی امی گاڑی اکتا بڑتا امی جا گیا کہ غسل دین تی میتا گوشتے عمودہ میتی دگری بیتا یہ غسل دے گا بیتا گا آئیے گوشتا امی مردا کے غسل دا منا دگے میتی گونے
شما بیارتے ہم دا دومی جا گیا ہمیں کہ تحتگی ہم شام واپینا میتا ہم دا غسل دیا ہم دا واپینتے بچارے من چھتو کن گیا شما میتا وطن چو غسل بھی دیے گوشتے من دوستا ما تحتگی سرا کتا گوشتے ما تحتگی سرا کتا ادا تحتگا تلفنا بالله گوشتے ہمیں میت ما تحتگی سرا کتا من دوستا گوشتے واللہ امین چو زیادہ ما اشی سرا آپ ریت کا ہمین چو زیادہ اشی بدبو زیادہ بیتا اشیبو گوشتے اشی پوستا وحدی کے ما موشتا چو پوشتا کے جان اشو دینے اشی پوست گوشتے میں دستاگون چو اتکتو بنعوذ باللہ سیح ترتا گوشتے شکلی گوشتے منی دوستا اشی زیر انداجہ چے ہنچے یک بدبو ادارت کا ما گوشتے اشتات نبی تگین شکر رہا واللہ منی دوستا مرد زندگی موجود ہے اوشی ریل موجود ہے درام یا بران کنے گئیں گوشتے اشیے لاکھ بوجے جا گئے چی یک ہنچی بدبو ادارت کا ما اشتات نبی تگین شکر رہا گوشتے ما وقت حلاس کتا کپن کتا سوار کتا گاڑیا بورتے خبرستان گوشتے ما کس میں گما نبی تا ما دوسائی میں بچک بیتگی جنازے نصیب نبی تا نماز دگے گوشتے کسا اشی سر نماز نوانتا گوشتے ما شتگی گاڑی داشتا مودا خبرستانا گوشتے خبرانی نزدیک ما گاڑی داشتا یک میں براتی گوشتے یہ رکھتا خبرہ گوشتے کی شما دوئی چستی بکنے مسائی مردم بیتگی منا بھی دیتے گوشتے ما وس کتا شی جنازہ چست کنی لیتے انگو جنازہ گوشتے ما وس کتا شی جنازہ چست بکنے جست نبی جنازہ گوشتے ما نمی حیال کتا پورا منا گوش گئی تو کجا منا بر گئے چی وستا تو منا بر گئے عذاب توکا تنکی خبرہ گوشتے ما حیال کتا منا ہمیں ڈولا یہ گوش گئی میت گوشتے کی ما بر منا گوشتے آخری منی دوستا میں مرد سیمی ہوں گوشتے میں برات درد کا خبرہ چاہت کا زوری گوشتے ما چست کتا بورتا ایردہ تا خبر تو کا دفن کتا اشی زانے کار چی بیتا گا منی دوستا اولی چیزیں نشائی مردمی بیتا اشی شراب اگو جان ششتا اللہ تبارک و تعالی ہمیں ڈولیں بدبوئی داتا دنیا تو کا وحدی کے مرتا اشی لاکھ بوجے جاگا چی بدبو درد کا لوطی مردمی بیتا اشی لوطی مردمی بیتا اشی بچکانگو بدکاری کتا امی وستا اللہ تبارک و تعالی ای ڈولا کتا میتے بیتا ای ڈولا منی دوستا نوجوان میں مر گیا